میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس اما بعد فاعوذ باللہ. قاری صاحب حقوق والدین کے بارے میں بتلا رہے تھے اور ہمیں سمجھا رہے تھے کہ جے تو اس جاگ وچ سکھ چاہنا ہے دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہوئے راضی اس حال دے وچ تو جی لیا کر. اللہ ہمیں اس پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. اب صرف 5 منٹ کے لیے دعوت خطاب دوں گا جناب محترم مولانا شکیل احمد صاحب کو کہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں. جناب محترم مولانا شکیل احمد. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. سبحان الذی اسری بعبدی لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ہر قسم دی حمد و ثنا اللہ ذو جلال واسطے، اللہ مالک کائنات واسطے. اج دا اے عظیم و شان پروگرام الحمدللہ ثم الحمدللہ بڑا ہی کامیاب اور کامران ہے. میرے تو پہلو واضح شیری بیان خطیب لاسانی حضرت مولانا قاری بنیامین عابد صاحب حقوق الوالدین دے بارے ارشاد فرما رہے سن. میں دعا کرنا اللہ قاری صاحب دی عمر اندر علم دے اندر برکتہ نازل عطا فرمائے. اور میرے تو بعد شیخ القرآن مناظر اسلام جرنیل اہل حدیث حضرت مولانا رانا شمشاد احمد سلفی صاحب حافظہ اللہ تعالی بڑا ہی جاندار اور مدلل خطاب فرمائیں گے. میں انشاءاللہ 2-4 منٹ دے اندر اپنی گفتگو نو ختم کرن دی کوشش کراں گا. اج دی رات لوگ شور شرابیاں دے اندر گزار رہے نے، آتش بازی دے اندر گزار رہے نے، آوارہ گردی دے اندر گزار رہے نے. لیکن کوٹ رادا کشن والیو میں سمجھنا کہ تسی بڑے مقدراں والے، بڑے نصیباں والے، بڑے بھاگاں والے کہ تسی اللہ ذو جلال دا قرآن سن رہے ہو، محمد مصطفیٰ دا فرمان سن رہے ہو. اور میرے استاد محترم حضرت مولانا حافظ محمد حنیف صاحب دے آرڈر تے میں حاضر ہویا اور میں مختصر وقت دے اندر آقا علیہ الصلوۃ والسلام دی معراج بیان کرنا چاہنا. بیان کرن دا ارادہ کچھ ہور سی، لیکن دوستاں دے اسرار دی وجہ تو
میں بیان کرن دی کوشش کرنا، اللہ کو دعا کرنا اے اللہ مینوں صحیح معنیاں دے نال قرآن اور حدیث وچوں بیان کرن دی توفیق عطا فرما۔ معراج دا واقعہ اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بہت بڑا عظیم معجزہ ہے کہ جناب آدم علیہ الصلوۃ والسلام دے کول انہاں دے بھی بہت زیادہ معجزے نے، جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے بھی بہت زیادہ معجزے نے، جناب یوسف علیہ الصلوۃ والسلام دے بھی بہت زیادہ معجزے نے، جناب زکریا علیہ الصلوۃ والسلام دے بھی بہت زیادہ معجزے نے، جناب داؤد علیہ الصلوۃ والسلام دے بھی بہت زیادہ معجزے نے، پر میں صدقے جاواں قربان جاواں جڑی اللہ ذو جلال نے میرے نبی نو شان دے چھڈی ہے، جڑی اللہ ذو جلال نے میرے نبی نو مقام عطا کر چھڈیا ہے، سارے پیغمبراں دے معجزے ایک بندے ہو جان، رب ذو جلال دی قسم کھا کے کہنا وا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے معراج والے معجزے دا مقابلہ نہیں کر سکتے۔ آؤ اللہ ذو جلال دے قرآن نو پڑھیے اور ایمان تازہ ہو جائے۔ میرے آقا جناب محمد ذرا گج کے مل جل کے کہو صلی اللہ علیہ وسلم۔ میرے اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، ذرا گونج پا دیو گونج، قرآن پاک دی میں تلاوت کر رہا ہوں، قرآن پاک دی کہ بہت بڑا عظیم نبی، بہت بڑا عظیم قرآن۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ ترجمہ نہیں کر دوں گا ذرا سادہ جے الفاظ دے نال، چونکہ وقت بڑا میرے کو کلوز ہے۔ اللہ ذو جلال دے نبی دی کسی نے عقیدت دا اظہار کر دیتا، عرض کیتی جبریل سونے دے کول آ کے، کون؟ میرے آقا جناب محمد، گج وج کے کہو صلی اللہ علیہ وسلم۔ عرض کیتی جبریل سونے دے کول آ کے، چلو آقا پیغام آ گیا ہے، سواری لی درتے براق آ گیا ہے، واگاں پھڑن لئی غلام آ گیا ہے۔ جدو اقصی چ پہنچے، جدو اقصی چ پہنچے آقا ہمارے، میں معراج بیان کر رہے ہیں آقا دی معراج، جدو اقصی چ پہنچے، جدو اقصی چ پہنچے آقا ہمارے، او نبی کھڑے سن انتظاری چ سارے، او جبرائیل اعلان کیتا، او سب ٹھیک کر لو امام آ گیا ہے۔ اولا پروانیوں گل سن لو ذرا، گل میں مکون لگا جے، اللہ ذو جلال دے قرآن دا وعدہ بھی سچ ہو گیا۔ میرے اللہ فرمان دے نے وعید، اللہ ذو جلال دے قرآن دی میں تلاوت کرن لگا جے، میرے اللہ فرمان دے نے وعید اخذ اللہ میثاق النبیین، ذرا گج کے کہو سبحان اللہ۔ وعید اخذ اللہ، تقریر میں کوئی ایڈی لمبی چوڑی نہیں کرنی، شیخ القرآن مناظر اسلام بیٹھے نے، انشاءاللہ تھوڑی دیر بعد انہوں نے خطاب عام شروع ہونے والا ہے۔ اللہ ذو جلال دے قرآن دیا ایتاں ذرا سماعت کر لو، لو پروانیو پیار اور محبت دا ذرا ثبوت دین دے جاؤ، آؤ نا میری طرف ذرا توجہ کر لو نا۔ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ
लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम लतुमिनुन्ना बिही व लतंसुरुल्लाह क़ाला अक़ररतुम व अख़ज़्तुम अला ज़ालिकुम इसरी क़ालू अक़ररना क़ाला फ़शहदू व अना मअकुम मिनश शाहिदीन। अल्लाह ज़ुल जलाल दे कुरान ने ऐलान करके छड़िया, अल्लाह ज़ुल जलाल ने कुरान ने ऐलान कर छड़िया ते आले दिल ने बड़ी प्यारी और मुहब्बत वाली गल कर छड़ी। थोड़े जे वक्त दे अंदर बयान करना चाहना ओ जिथे मूसा ते ईसा आदम भी डोले नबी यूनुस ते यूसुफ लुकन सारे ओले हर एक पैगंबर ए गीत बोले, हर एक पैगंबर ए गीत बोले मुहम्मद नु छड़िया गुजारा नहीं होना, कोई पीर तेरा सहारा नहीं होना। परवानियों गल बड़ी प्यारी, मेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल फरिश्ते आए ते आन के मेरे आका दा सीना चा कीता। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम नु मिराज वास्ते तैयार कर देने पे मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा सीना चा कीते। अल्लाह ज़ुल जलाल फरमांदे ने सुबहानल्लज़ी असरा बिअब्दी लैलम मिनल मस्जिदिल हरामी इलल मस्जिदिल अक़सल्लज़ी बारकना हौलहु लिनुरियहु मिन आयातिना इन्नहु हुवस समीउल बसीर। यार जिंदा सोबर बाकी जो सुनिया जो सुनाया अल्लाह पाक सानू सारे सही मायने दे नाल अमल करन दी तौफीक अता फरमाए। अकुल कुल हादा अस्तगफिरुल्लाह व अतूबु इलैह। शहीद मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्विस, शहीद मीडिया सर्विस चैनल यूट्यूब ते चलदा यज़दानी शहीद मीडिया सर्विस।